موٹے موٹے اساں کول ہوندے سے، پیر سئیں ساکوں 100 روپے نال ݙے کے ریل چھوڑے۔ پچھے آدھل تے ولا اساں جم چھوڑے۔ السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہیوے؟ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اڄ دا نیو ولاگ سٹارٹ کرݨے پئے سے تے جئیں جئیں ساݙے چینل کوں فالو تے لائک تے سبسکرائب کائنی کیتا تے او جلدی جلدی کر گھنن۔ تے ولا کرݨے اڄ دا ولاگ سٹارٹ۔ تے اڄ فجر فجر the time ہے، بھوک لڳ کھڑی، اساں کہ چلو اڄ ہک مشہور ترین ہستی چاول بݨیندی ہے، اوندے چاول کھاؤں۔ کیڑھی جاہ تے؟ شلہاݨے۔ شلہاݨے۔ مامے فوجی کنے۔ مامے فوجی کے شلہاݨے چاول کھاوݨ ویندے پئے۔ وک ونڄن استاد جلوں۔ ہاں، بس ویندے پئے ہیں، جلدی مک ویندے رہندے، مک نہ ونڄن۔ 11 وڄے بس ختم تھی ویندے رہندے۔ تے ہݨ ویندے ہیں اتھائیں ونڄ کے ولا۔ پہنچ ڳئے ہیں تے اتھائیں چاول کھاندے پئے ہیں، چاول کھا کے ولا ویندے ہیں۔ اے ماں جیویں کیری۔ اے ماں فوجی ٻیٹھے وے۔ انہاں نے چاول نہیں سارے مرچیں والے۔ السلام علیکم۔ سلام توں پہلے تھی، سلام کیتی نا سر تے؟ سلام کیتی ودے آ سر۔ ہاں، سلام کیتی ودے آ سر تے ہݨ لو شلہاݨے جو والا ہے تے اتھیں تھوڑی دھوپ شوپ لویندے ٻیٹھے ہیں۔ اے وی ٻیٹھے ہوئے۔ تے ہݨ ارادہ ہے ڄلݨ دا کوٹ دے نکمیاں دو۔ کوٹ دے نکمیاں دو، انہیں دی قدری چس ہے نے، تہاکوں ݙکھینے ہیں، ویڈیو شیڈیو ہݨ بݨیندے پئے ہوسن، انہیں the time ہے جیڑھے ویلے ویڈیو بݨیندے رہندن۔ تے اتھائیں او آندے ودن، او آ ونڄن، پچھے ݙلدے پئے ہیں انہیں دو۔ اتھائیں ݙل تہاکوں ماحول شاحول ݙکھیندے ہیں، شوٹنگ شیٹنگ او کریندے پئے ہوسن۔ تے ایݙو ماحول چیک۔ السلام علیکم۔ کتھاں ہیں؟ اچھا، ہݨ موڑ تے آندے ودے، ضلع پچھولا پہ پچھے دے دے، کیڑھی جاہ تے ݙیکھ ویندے، یا یوسف پور نے یا بندے۔ موڑ تے کتھاں بن پو، میں موڑ تے ٻیٹھاں۔ اے الویندا پئے یونس بھائی نال تے بندے آندے پئے۔ تساں کتھاں ہیں؟ توں کتھاں ہیں؟ میں موڑ تے اتھاں ٻیٹھاں تے آنا پیاں تیرے، توں کتھاں پہنچا ہیں؟ میں چوک تے آنا پیاں، ٹھیک ہے۔ چوک تے ویندے پئے ہیں، ولا ملدے ہیں۔ اساں اتھاں اڄ پہنچ ڳئے ہیں، بور ہے، تے اتھاں کوٹ دے نکمے دی جو شوٹنگ تھیندی پئی ہے، او سامݨے ݙیکھو۔ اے ݙیکھو، جو شوٹنگ تھیندی پئی ہے۔ ٻیا سݨاؤ، ٹھیک ہے، سیٹ تکڑے۔ تساں دے سوال۔ حال ٹھیک ہن، انہاں کوں 2 گھنٹے تھی ڳئن شوٹنگ کریندے۔ نے شوٹنگ کرن پئن تے شوٹنگ کر گھنن، ولا انہاں نال ملدے ہیں، انہاں توں گپ شپ سݨویندے ہیں۔ اوندے بعد اڄ جمعے دا ݙیہاڑ ہے تے جمعے دا ݙیہاڑ ہے۔ جمعے دا ݙیہاڑ ہے۔ مارکا ہے، ہݨ تے ڈرامہ بݨیندے رہ ڳئن، ٻہوں ہی فنی ڈرامہ بݨائی پئن۔ اے پیر ٹھاٹھا سرکار ہے۔ نیاز مند دا سرکار ہے، کوئی ڳالھ وی ہے۔ اے انہاں دا ٻیا کون ہے جی؟ اے ڈرامہ باز۔ ڈرامے باز۔ کیمرہ مین وی آئی۔ کیمرہ مین سارا ہے۔ اے السلام علیکم سنگت، اساں اے چڑیلا نہیں۔ اساں مریض ہاسے۔ اے سارے مریداں پائے، مریداں پائے، ایکوں چڑیل لڑی ودی آئی۔ بس انہیں جن کڈھیا، اساں اے سمجھیا۔ آخر جی، جی۔ تہاݙی لتریشن کیویں تھئی؟ ٻہوں چنڳی تھئی ہے بھائی جان۔ مزہ آیا۔ آئے، آئے، ایسا مزہ آیا۔ آخر تے پیر کوں پے سکے نے۔ آخر تے مرید اصل مخالف تھی ڳئے۔ بس او موٹے موٹے اساں کول ہوندے سے، پیر سئیں ساکوں 100 روپے نال ݙے کے ریل چھوڑے۔ ہاں، ایہو کجھ پچھے آدھل تے ولا اساں جم چھوڑے اتھاں۔ اوئے ہوئے۔ جم چھوڑ۔ جن ڈگائے، جن۔ اے جن چھوڑ ݙتے سارے اتھاں۔ ٹھیک ہے، مارکا۔ نیاز مند ہے، تابعدار ہے، جیوو پئے جمعہ پڑھدے ہیں، خیر دا۔ ولا ملدے۔ کا جمعہ نماز پڑھ کے دیا تے ولا ہݨ شلہاݨے موڑ تے ولا ول آئے ہیں تے اتھاں نفیس دی دکان تے آئے ٻیٹھے ہیں۔ نفیس گودا ہے۔ نفیس گودا، ݙے حال ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ سیٹ تکڑا ہے۔ ٻہوں چنڳے دوست ہن تے اساں انہیں کوں زک ݙیوݨ آئے ٻیٹھے ہیں پکوڑیاں تے چاہ دی۔ کیویں نفیس؟ تے مہربانی کریسو، انہیں کوں آکھو ولا نہ ولسن اتھاں۔ تسلی کرو۔ اڄ کوئی نہ بھائی۔ 5 روپے پکوڑے سٹ ݙینا پئے، چاہ دی سٹ ہی ݙینے پئے، غریب مزدور بندے کوں کاکا۔ اڄ استاد بس ساکوں چاہ تے پکوڑے کھوا، سبھائیں آپ ݙیکھسوں، اڄ تک کھوا، اڄ دی تاں روزی لڳ ڳئی۔ بس اڄ چلو گزران کرݨا ہے کاکا، پکوڑے تساں ݙیوے، چاہ تے میں ݙیساں۔ بس ٹھیک ہے۔ مل کے کر۔ چلو ٹھیک ہے۔ منگوا چاہ بھی چاہے۔ ٹھیک ہے کاکا، ٹھیک ہے۔ پکوڑے ایݙو تازے تیار تھیندے کھڑے نے، ہے کہ منگویندے پئے ہیں۔ چاہ لڳو کلے۔ میں ݙینا پیاں، ݙینا پیاں۔ تنی وی پیسو، ایں ہوٹل دا ماحول ݙکھاوݨ۔ چنڳی ہے، ہاں، ہوٹل۔ ہوٹل، ݙو ترائے ہوٹل ہن، ٻیا ہک نواں کھلیا پئے۔ ٻیا اے ݙو ہی۔ نواں ہے کوڑے کو پراپر روشن۔ او جیڑھی چھوٹی جئی او بݨی ہے۔ اچھا، اچھا، نواں ہوٹل وی مارکا بݨ ڳیا، روشن ہوندا۔ پہلے ایݙوں ہوندا ہئی، ایݙوں ہݨ پٹ کے تے اتھاں ہݨ بݨائے نے سامݨے۔ اس کا منگوا ݙتی ہے۔ پکوڑے دے پیسے نفیس آپ ݙتے۔ یار، نفیس گودا بندہ ہے۔ نفیس۔ نفیس بھائی، استاد چاہ پینا ٹھڈی تھی ہے۔ ہاں، بس شروع کرݨے پئے۔ مارکا کھانے وچ آؤ، یا تاں اساں کھانے پئے۔ نہیں بھی کھانا ہے۔